مروچی مئے احتجاج ءِ مقصد ادا اوشتوک انت، تمام ہرچنکہ کہ ہمے ڈیلی ویجز ملازمین میونسپل کمیٹی ادا اوشتوک انت، سراپا احتجاج انت۔ اے خصوصاً احتجاج فائنانس ڈپارٹمنٹ اور سیکرٹری ڈپارٹمنٹ ءِ خلاف ءَ۔ اے پوتی یک قدر 6 ماہ انت، شمارا معلوم انت کہ اے مچانی تنخواہ ملازمانی بند انت۔ بازار ءِ حالت ءَ شما گندگ ءَ او، خاران شہر ءِ حالت ءَ گندگ ءَ او کہ جاگہ جاگہ کچرانی ڈھیر لگتا، بیماری ہم پھیلگ ءَ انت۔ سگمی کہ ہمے سمجھا جوانیں کار کنوک ٹاؤن کمیٹی ءِ، ہمیشہ میونسپل کمیٹی ءِ، لیکن ایشانی گزشتہ 5 ماہ انت کہ تنخواہ بند انت اور ہمیشہ ایشانا شماسر لگتگ، ایشانا 2، 3 ماہ تنخواہ رستا، پد 5، 6 ماہ نہ رستا۔ ما وش نیوز ءِ منت ءَ گریں کہ آئی ادا ہمے چوک ءِ سرا سر بوت کہ است ہمے کشوکانی تنخواہ بند، ہمے ملازم، غریب ملازمانی خاطر ادا سر بوت۔ اے یقیناً وش نیوز ءِ بلوچ دوستی و ہمائی خاران ءِ صحافی آنی یک نیک نیتی ءِ واضح ثبوت ہے۔ شما ادا گندگ ءَ ادا چوک ءِ سرا کہ درائیں ادا غریب مردم آتک اوشتاتگ، 6، 6 ماہ ایشانی تنخواہ بند ہے۔ شکریہ ادا کنیں۔ یقیناً ہمے وزیر اعلیٰ بلوچستان عبدالقدوس بزنجو گلف زورگ ءَ بعد انچو فوراً شت، صفائی مہم ءِ شکل اختیار کو، مختلف صفائی مہم ءَ اسٹارٹ کو۔ یقیناً صفائی مہم ءَ میونسپل کمیٹی ءِ تنخواہ 5، 6 ماہ ملازمان بند انت۔